कुरान मजीद का 81वां सूरा सूरह तकवीर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इज़ा अश-शम्सु कुव्विरत वइज़ा अन-नुजूमु इंकदरत वइज़ा अल-जिबालु सुय्यिरत वइज़ा अल-इशारु उत्तिलत वइज़ा अल-वुहूशु हुशिरत वइज़ा अल-बिहारु सुज्जिरत वइज़ा अन-नुफूसु ज़ुव्विजत वइज़ा अल-मौ'ूदatu सु'iलत بأي ذنب قتلت وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون ولقد رآه بالأفق المبين وما هو على الغيب بضنين وما هو بقول شيطان رجيم فأين تذهبون إن هو إلا ذكر للعالمين لمن شاء منكم أن يستقيم وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين.